بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا تساں سارے بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ مشکل ترین ٹاپک ہے، ایندے اتے ڳالھ کریساں، کوشش کریساں۔ میں ایویں سمجھی کھڑاں کہ میں دریا جھاڳݨے اور کپڑے کرے بچا ونڄݨا۔ تساں ذرا میݙے نال تھئے ہوسو۔ میکوں ہک شکایت تساں لوکیں کنے ہے، او اے ہے کہ تساں انتہائی بد نظرے تھی ڳیو۔ بھائی جان، تساں نظر مریندو، ساݙے خوابیں دے خوشیں دے محل ایویں دھڑام تھی ویندن۔ ساݙے درمیان ݙانگاں سوٹے چل ویندن، ساݙے درمیان جھیڑے تھی ویندن، ساݙے درمیان نکھیڑے تھی ویندن۔ یار، اللہ دا ناں منو، اینجھا کم نہ کیتا کرو جیندے نال اے جیݙے وݙے مسائل کھڑے تھی ونڄن۔ اچھا، کہیں مسلمان کوں اے کیا ݙسݨے کہ اماں کیجھی ہستی ہے؟ ہک جملے دے وچ ایں ہستی دا تقدس سمویا ونڄ سڳدے، او اے ہے کہ اماں او ہستی ہے جیندے پیریں دے ہیٹھ جنت ہے۔ اللہ تبارک و تعالیٰ اور حضور اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے کہ کہیں انسان کنوں کوئی غلطی تھی ونڄے تاں پردہ پوشی کیتی کرو، اوندی غلطی کوں لکایا کرو، پردہ پوشی کیتی کرو۔ اللہ تبارک و تعالیٰ دی شان ہے کہ او ستار العیوب ہن، او ساݙے عیبیں کوں چھپاوݨ والے ہن۔ کہیں کنے کوئی غلطی کوتاہی تھی ونڄے، اوکوں ایویں تلی دے اتے رکھ کریں سارے جہان کوں نہیں ݙکھلیندا ݙسیندا، اے سئیں دی غلطی ہوے، اے سئیں دی غلطی ہوے، اے تے ایندی غلطی دی وجہ نال بربادی آئی ہے۔ اچھا، ایں عمل دے وچ اگر ݙوجھے پاسوں اماں ہووے تاں، فرض کرو اماں کنے او غلطی تھی ڳئی ہے، تساں کریندے ودو عیب جوئی۔ کہیں دین کوں سمجھݨ والے بندے کنے عیب جوئی دی جیڑھی سزا ہے، او پچھ گھنو۔ ایندا ݙوجھا آپشن اے ہے کہ اگر اوں اے غلطی نہیں کیتی، اساں اپݨی کہیں وجہ دے نال ایں چیز کوں نبھا نہیں سے سڳے، ایں چیز کوں ٹور نہیں سے سڳے، یا ایندا کوئی نیگیٹو رزلٹ ہے، تے اوندی وجہ او فیصلہ کرݨ والا بندہ نہ ہا، اساں آپ ہاسے، تے پچھے اے ہے تہمت۔ تے اسلام دے وچ تہمت دی سزا پچھ گھنو کہیں کنوں کیا ہوندی ہے، ولا اے وی اونکوں ݙسا ہے کہ اے تہمت ہے ہی ماں دے اتے۔ کہیں انسان کوں ݙیکھݨے، اوندی شخصیت دا جائزہ گھنݨے، اوندا تھوڑا جیہا ماضی چا ݙیکھو، اوندے تھئے ہوئے فیصلے چا ݙیکھو۔ تساں جج کر گھنسو کہ اے بندہ کیہو جیہا ہے۔ ایں فلانا فیصلہ کیتا ہا، پازیٹیو ہا۔ ایں فلانا فیصلہ کیتا ہا، مثبت ہا۔ ایں فلانا فیصلہ کیتا ہا، فائدہ مند ہا۔ انسان دی شخصیت تہاݙے سامݨے آ ویسی۔ اگر او انسان دا جیڑھے ویلے جائزہ کیتے وے تے اے ڳالھ سامݨے آندی، ایندا اے فیصلہ بربادی آئی ہئی، ایندے ایں فیصلے نال ہی بربادی آئی ہئی، ایندا فلانا فیصلہ جیڑھا او ہی تباہی ݙتی ہئی، ولا اے تہاکوں آسانی تھی ویسی اوں شخص کوں سمجھݨ دے وچ۔ ݙوجھا آپشن کہیں انسان کوں جج کرݨ دا اے ہوندے، اوندی سنگت چا ݙٹھی کرو، چوکھی پراݨی ہے۔ اگر او ہر ݙوجھے تریجھے مہینے نویں بندے نال دوستی بݨائی کریں ٹردا ودے، تے ایندا مطلب ہے جہان خراب نہیں، اوندی سافٹ ویئر which کوئی ایشو ہے۔ بہترین آپشن ہے، میکوں تساں جج کر سڳدو کہ میں کیا چیز ہاں۔ شوق دیاں ونگاں سݨیاں نے وے؟ شوق دیاں ونگاں، اے ہک جملہ ہے، یعنی او کم جیڑھا میں اپݨی خواہش دی تسکین دے واسطے خود کراں۔ اوں ویلے میکوں سارا کجھ مثبت، صحیح صحیح نظرے، سارا کجھ ٹھیک لڳے، میں او فیصلہ کر گھناں۔ بعد دے وچ اوندے آون مضمرات سامݨے، پچھے اوندا ݙوہ کہیں ٻئے بندے کوں ݙیوݨ زیادتی ہوندی ہے، کیونکہ اے میں شوق دیاں ونگاں پاتیاں ہن، اوندے لڳݨ نال میݙی جلد زخمی تھی پئی ہے، میکوں تھی پئے زخم یا کوئی پہنچی ہے تکلیف، تے اوندا سبب ٻیا کوئی کائنی، میں آپ ہاں۔ اے ونگاں میں خود پاتیاں ہن، میکوں تکلیف اپݨے ہتھوں پہنچی ہے۔ اچھا، اے پاسیبل ہے کہ ہک چیز تہاکوں فائدہ ہی ݙیندی کھڑی ہے، ݙوجھے لمحے تساں آکھو یار اے چیز میکوں خراب کریندی پئی ہے۔ ہݨ ٻی ساری ڳالھ کوں چھوڑو، ایہو یوٹیوب چینل وکھری ڳالھ چا ݙیکھو۔ میں ویڈیو بݨینداں، محنت کرینداں، اینکوں ایندے اتے پوسٹ کرینداں، تساں ݙیہدو۔ ہک تاں میݙی رائے اور ہک میݙا خیال تہاݙے اڳوں پہنچ ویندے۔ ݙوجھا، ایندے نال تھوڑی جئی ماڑی انکم تھی ویندی ہے، جیندے نال میݙا گھر چلدے۔ اچھا، ہک ڄہاڑے میں آہدا کھڑا واں، تساں تاں میݙا سارا کجھ ہو، تہاݙی وجہ ہو تاں میں اے مستحکم ہاں، تہاݙی وجہ ہو میݙا گھر چلدا پئے۔ ݙوجھے ڄہاڑے میں تہاکوں کڈھدا ٻیٹھا واں پلوتے، تساں تاں میݙا ایں کر رکھے، تساں ایں چا آکھے ایں تھی ڳئے، تساں اوں کیتے ایں تھی ڳئے۔ اے اچھی ڳالھ ہے کیا؟ میکوں ہمدردی ہے ہر اوں انسان دے نال جیڑھے کوئی غلط فیصلہ کیتے چا اور اوندے مضمرات اوندے سامݨے آ ڳئے، کیونکہ میں آپ کوں ہک انسان سمجھینداں، میں ہی غلط فیصلہ کر سڳداں، اوندے نقصانات میکوں فیس کرݨے پوسن۔ لہذا جیڑھا انسان ہاریا ہویا ہووے، اوندے نال ہمدردی ساݙے اتے فرض ہے۔ اوندے اتے کھل کرݨ، اوندے اتے ٹوک کرݨ، اونکوں ملامت کرݨ، اے جیڑھا ہے اچھی ڳالھ کائنی ہوندی۔ تے میکوں وی چاہیدا ہے کہ میں ذرا اپݨے روٹین کوں ٹھیک کراں۔ اے گریبان ہے نا، ایندے وچ جھاتی پا کے ݙیکھاں چا کہ ہک بندے غلط فیصلہ کیتا، میں ساری دنیا دے اڳوں را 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 کیتی ہے۔ میں آپ چوکھے غلط فیصلے کیتی وداں۔ ولا میݙا خیال ہے آٹومیٹک میکوں چپ آ ویسی۔ میں جیڑھے ویلے ݙیکھساں میݙا فلانا فیصلہ ہی غلط، میݙا فلانا فیصلہ ہی غلط، میکوں سکون آ ویسی۔ جیڑھے ویلے ہک پاسوں میݙے چار فیصلے غلط کھڑے ہوسن تے ہک پاسوں ہک کہیں ٻئے دا فیصلہ غلط کھڑا ہوسی، ظاہر ہے میکوں الجھن انہیں چار فیصلے تھیوݨی چاہیدی، اوں ہک کنے نہیں تھیوݨی چاہیدی۔ اے کتھوں دا انصاف ہے؟ میں ہوں ہک فیصلے کوں توں اچھالاں ودا، جیڑھے آپ چار چٻلیاں مارے میں انہیں کوں لکاواں ودا، انہیں دے اتے کوئی ڳالھ کرے تاں انہیں دے پچھوں جڑ لڳݨا ہے۔ اے تاں اچھی ڳالھ نہیں۔ آخری ڳالھ اے ہے کہ کہیں انسان دے اندر میں عیب ݙٹھے، اونکوں ساری دنیا دے اڳوں پیش کیتم، ݙسائم کہ ایں وجہ نال میݙی بربادی تھی ڳئی ہے۔ اگر او عیب میݙے اپݨے اندر کھڑے تھیا تاں میکوں او ٹھیک کرݨا چاہیدا ہے۔ نہ تے میں گارنٹی نال آکھ سڳداں جو کرݨے وے کر گھنو۔ اے مسائل، اے مشکلات، اے الجھناں ساری زندگی تہاݙا پیچھا چھوڑ ونڄن، میکوں ݙسائے۔ سکون، اطمینان اور اچھائی اوں ویلے نصیب تھیسی جیلے میں اپݨے آپ کوں ٹھیک کر گھنساں۔ ویڈیو اگر پسند آئی ہووے، اینکوں کر گھنو لائک۔ چینل وکھری ڳالھ اچھا لڳدے، میݙی حوصلہ افزائی واسطے اونکوں سبسکرائب کر گھنو، نوٹیفکیشن بیل آن کر گھنسو تاکہ تہاکوں سنیہا ملدا رہے بھئی ویڈیو لڳ ڳئی ہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں تاں ولا ملسوں، میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔